بالکل جناب، اے نے جی شہید چوک کوٹلی۔ رش تکی سکنے ہو، کافی زیادہ رش ہے اتھے۔ کلفیاں، جیہڑی سی کلفی چاہیے، ٹھنڈی ٹھار ہے، دل بہار ہے۔ اک واری کھاسو تے بار بار آسو۔ جناب، اے تکو، ڈبے وچ کلفیاں ہی کلفیاں۔ امباں کی صحیح سجایا بنے، واہ۔ کیا ریٹ ہے امباں نا؟ 250 روپیہ۔ 150 نی 2 کلو ہور بس۔ 150 نیاں 2 کلو جناب بھنڈیاں۔ کیا بات ہے جناب۔ اے تکو ریڑھی لگی ہے، بھائی ہوراں ریڑھی لائی ہوئی ہے۔ تکو بچیاں نے سوٹ لگے ہوئے اتھے جی۔ اور ادھر جتیاں نی دکاناں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بازار تے اساں بہوں تکے، پر اس ٹائم جیہڑا اساں بازار وچ موجود ہاں، او ہے ضلع کوٹلی نا بازار۔ جناب بھائی دسنے آں، ضلع کوٹلی نا بازار، بالکل جناب بھائی کوٹلی نی گلیاں وچ جیہڑا نا پھری تری رہے ہاں۔ تے جناب دساں کہ کوٹلی نے بازار وچ کیا کوئی مختلف چیزاں ہیاں، بازار تے اکے جے ہونے سارے۔ تے اج فیر تساں کوٹلی نے بازار نیاں چیزاں دسنے آں۔ تے اج نی ویڈیو تساں لگسی بڑی چنگی، بڑی سوہنی، بڑی مٹھی جی۔ تے بالکل جناب ہن شروع کرنے آں اساں پھرنا ترنا، تساں کی نال دساں تے ہر اک چیز ہائی لائٹ کری دساں۔ تے اج نی خوبصورت ویڈیو نا آغاز کرنے پہلے تساں ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو، شروع کرنے آں اج نی مزیدار ویڈیو۔ بالکل جناب، اے ہے مین بازار کوٹلی نا۔ تکی سکنے اچیاں اچیاں بلڈنگاں۔ تے بازارا چ رش وی تکی سکنے ہو مین بازار اچ۔ ہاں جی، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، کلفیاں لے لو۔ بالکل جناب، اس ٹائم اساں موجود ہاں کوٹلی، ٹھیک ہے، کوٹلی نی گلیاں چ بیچنے آں کلفیاں، آواز لینی کلفیاں، جیہڑی سی کلفی چاہیے، ٹھنڈی ٹھار ہے، دل بہار ہے۔ اک واری کھاسو تے بار بار آسو۔ بس کر۔ جناب، اچھو ڈبے وی دسنے آں، کھڑی کلفیاں تکو۔ دیسی ماحول۔ اچھا ہو گیا۔ آئی جو، آئی جو۔ اے کلفیاں دسیا جی ادھر۔ اے جناب، کلفی ٹھنڈی ٹھار ہے۔ اے تکو، اے کتنے لیا ہے؟ 30 والی، اے 30 والی ہے۔ اچھا، اچھا، واہ، کمال کری گئے ہو تساں۔ امباں کی صحیح سجایا بنے، واہ۔ کیا ریٹ ہے امباں نا؟ 250 روپیہ۔ زبردست بھیا، اے کیا نال؟ خربانی۔ کیا ریٹ ہے اس نا؟ 250۔ تے آلو بخارا؟ 250۔ تے جناب، مہنگائی ہوئی گئی ہے عروج پر۔ اے دور ہے شہباز شریف صاحب ہوراں نا۔ کیا آخنے او دور اچ اسی؟ اچھا، اے سستائی ہوئی ہے۔ اتنی سستائی ہے کہ غریب مرنے پے۔ مرنے پے سارے۔ چلو جی، اللہ رحم کرے اس قوم پر، ٹھیک ہے، تے نالے وزیر اعظم اپر وی۔ 150 نی 2 کلو ہور بس۔ 150 نیاں 2 کلو جناب بھنڈیاں۔ کیا بات ہے جناب۔ اے تکو ریڑھی لگی ہے، بھائی ہوراں ریڑھی لائی ہوئی ہے، جس نے وی موجود نے کھیرے، ٹھیک ہے، نال نے گوبھی، اے کیا ہے؟ توری، توری، اے توری وی تے نال کریلے، بالکل جناب۔ تے اے کیا ہے نا؟ ٹینڈے، ٹینڈے، ٹھیک ہے، نال شملہ مرچاں، تے اے نے ہریاں مرچاں، تے نال نے اے کیا ہے؟ بھنڈیاں، دھنیا۔ میں آخنا کمال کری گیا چاچا۔ اور کے ٹماٹر، اے کیا جناب چیز ہے؟ ماڑو۔ کہنے؟ ماڑو ٹینڈا۔ ماڑو ٹینڈا۔ جناب کیسا چلی رہیا کم؟ زبردست۔ ٹھیک ہے، رش ہونا؟ ہاں، رش بڑا ہے تقریباً۔ اے کیہڑی گلی ہے جناب، اے آلی؟ پرانا بازار۔ پرانا بازار ہے، کوٹلی پرانا بازار ہے جی۔ صحیح ہوئی گیا۔ تے شہید چوک دا کول ہی ہے جی۔ زبردست ہوئی گیا۔ ڈیلی اتھے ریڑھی لانے ہو؟ پھرنے ترنے رہنے ہو۔ اساں اتھا ایک چیز نوٹ کیتی ہے، اتھا رشکے چلنے چنگچی۔ کیہڑے رشکے چلنے جناب؟ چنگچی۔ چنگچی، چنگچی رشکے۔ جناب کیا کوئی ٹکٹ آ؟ ٹکٹ نہیں ہونی، بکنگ ہونی۔ بکنگ ہونی ہے۔ ہاں۔ اللہ ویسے بندہ اے اگر پورا کوٹلی شہر پھرے تے؟ روپیہ 1000۔ روپیہ 1000۔ ہاں۔ پٹرول مہنگا ہوئی گیا ہے نی؟ ہاں۔ صحیح ہوئی گیا۔ کیا آخنے پٹرول مہنگا ہویا تے؟ کیا آخساں جی، پٹرول مہنگا ہوئی گیا بس۔ بس مہنگا ہوئی گیا۔ مہنگا ہوئی گیا۔ صحیح ہوئی گیا۔ کیا آخنے بند رشکے کو چنگچی رشکا ٹھیک ہونا؟ ہاں۔ زبردست۔ لگنی رہنی، بندہ پر باش رہنا۔ پر باش رہنا، ہاں۔ پورا پر باش۔ تکو جی، اے چنگچی رشکے تکو ہور وی بے شمار کھلتے ہوئے۔ زبردست ہوئی ہے جی۔ تکو جناب، اسیں دسنے آں دوانے، تکو۔ ہن تکو کافی بڑے بڑے دوانے آئی چکے ہیں، جیسا کہ پورا سٹاک لگیا دوانے نا، ٹھیک ہے۔ تے باقی ساڑے بہت ہی پیارے بزرگ صاحب ہور بیٹھے ہوئے۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت طبیعت ٹھیک ہے نا؟ اچھا، کیا ناں تساں نا؟ اعظم سجاد۔ اعظم سجاد۔ اچھا، سٹاک تساں لایا وا؟ ہاں جی۔ کیڑی جگہ رہنے ہو؟ ترونگل موڑ۔ ترونگل موڑ، اتھے ہی ہے کدرے؟ ہاں جی۔ صحیح ہوئی گیا۔ کیا کوئی ریٹ ہے دوانے نا جناب؟ 50 روپے۔ 50 روپے کلو؟ ہاں۔ صحیح ہوئی گیا، زبردست۔ تے کیڑی جگہ آ؟ یہ جگہ لایا ہوا تساں؟ کوٹلی کیڑی جگہ آ یہ؟ کوٹلی شہر۔ کوٹلی شہر؟ ہاں، لنڈا بازار۔ لنڈا بازار، ٹھیک ہوئی گیا، زبردست ہوئی گیا۔ تے کیہڑی جگہ تو آنے ہو دوانا؟ حافظ آباد۔ حافظ آباد تو۔ زبردست ہوئی ہے بزرگو۔ بالکل جناب، ہن میں آئی چکیا لنڈا مارکیٹ وچ۔ جناب، اے تکو، سوٹ لگے ہوئے، سوٹ، بوٹ، بچیاں نے کپڑے سارے۔ واہ، تکو، بچیاں نے سوٹ لگے ہوئے اتھے جی۔ اور ادھر جتیاں نی دکاناں، جتیاں لگیاں ہیں جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے نا؟ جتیاں دکان سوہنی ہے؟ جی، جی۔ زبردست ہوئی ہے، یہ بہت بڑیاں بڑیاں دکاناں نا جی۔ زبردست ہوئی ہے کہ تکو نا سوٹ، کیا بات ہے جناب۔ اج کوٹلی نیاں گلیاں وچ پھری رہے اساں۔ واہ۔ ہاں جی، بالکل، اے تکو جناب شیر، کیا بات ہے، اصلی شیر لگنا نا، اصلی شیر ہے بالکل جناب۔ کوٹلی شہر نا جڑا راجا ہے، اے لایا۔ تکو بے شمار اتھے جناب ہر قسم نا جانور تساں کی تکنے کی ملسی۔ اگے آئی جو، تے اے تکو جناب شیر تے بے شمار اے ہاتھی، بے شمار جڑے بھالو اتھے اساں کی تکنے کی ملنے۔ جناب، انہیں کیا آخنے؟ اے نے آخنے پونیاں۔ پونیاں، زبردست۔ یہ تکو رنگ برنگیاں لگیاں ہیں جی۔ تے ہور اتھے کیا کوئی ڈفرنٹ چیزاں یہ کیڑیاں نا؟ انہیں کیا آخنے؟ یہ بھی چھوٹیاں پونیاں ہونیاں، بچیاں نیاں نے، ربڑاں۔ زبردست ہوئی یار۔ یہ لپسٹک ہے، کیچر ہے۔ لپسٹک۔ واہ، 30 روپے نی ہے جی۔ مختلف مختلف ریٹ نے جی۔ انہاں ریٹ کیا نے؟ 30 روپے نے ساری سیل لائی نے۔ سب 30 روپے سیل۔ اے ہر چیز 30 روپے نی ہے جی۔ اے باجا بھی 30 روپے نا۔ ہاں، باجا بھی 30 روپے۔ زبردست ہوئی ہے۔ اے تکو جناب چھلے لگے ہوئے نے، اے 50، 50 روپے نے۔ تکی سکنے ہو رنگ برنگے۔ کیا بات ہے جناب۔ تکو جناب مچھردانیاں، جناب انہاں نے کتھوں ریٹ شروع ہونے مچھردانیاں نے؟ سر انہاں نا ہونا جی 750 تو لے کے 850 کو ہونی ہے۔ بڑی ایک ڈبل خیمہ ہونا ساڑے کول۔ اچھا۔ وہ 3000 نا ہونا، وہ بڑا اچھا ہونا، ڈبل بیڈ نا ہونا۔ اچھا، اے کتنے نی ہے؟ یہ تساں مل جاسی 750، 700، انہاں فائنل 700 روپے ریٹ ہونا۔ 700 روپے نی، زبردست ہے۔ تکو جی بے شمار لگی ہیں جی اتھے۔ بالکل جناب، تکو آڑو۔ واہ جی واہ، کتنے سوہنے سوہنے لائے نے ریڑھی پر۔ جناب، کیا ریٹ ہے آڑوآں نا؟ 200 روپے کلو۔ 200 روپیہ کلو۔ واہ، کوئی گھٹ نہیں ہونے، صرف 200۔ پورا پورا۔ زبردست ہو گیا جی، کمال کری گیا۔ بالکل جناب، اتھے شہید چوکے کول گول گپے بکنے۔ چاچے ہوراں پانی جولیا جی، تکو دیسی ماحول وچ دو ٹیناں وچ پانی رکھیا نے۔ او جدوں کتھے جولیا نے بزرگو؟ جتھا آسی۔ اچھا، پھیری رہے ہو بازارا وچ، ہیں جی؟ زبردست ہوئی ہے۔ تکو جی دیسی ماحول۔ کیا بات ہے بزرگو، کمال کری گئے ویسے۔ تازہ ودھیا مچھی، A1 فریش مچھی۔ تازہ ودھیا مچھلی، A1۔ ہاں، الشیخ مچھی۔ بالکل، منگلا ڈیم نی۔ منگلا ڈیم الشیخ مچھی۔ الشیخ مچھی، تے کتنے نی نے؟ 400 نی کلو۔ 400 نی کلو، پکائی تے بھی دینے ہو؟ یہ نہیں، کچی دینے۔ کچی دینے ہو صرف۔ زبردست ہوئی ہے، کمال کری ہو۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ بالکل جناب، اے نے جی شہید چوک کوٹلی، رش تکی سکنے ہو، کافی زیادہ رش ہے اتھے۔ تے نال دا ٹریفک پولیس والے بھی ہیں جڑا کہ اپنے فرائض سر انجام دے رہے، اور سندر سویٹس اینڈ بیکر اے بھی اتھے جناب موجود ہے، تکی سکنے ہو ماشاءاللہ۔ بالکل جناب، شہید چوک وچ آئے تاں اساں کی ملی گئے نا ساڑے بہت ہی پیارے بھائی مسعود بھائی لبھی گئے۔ تے بالکل جناب، انہاں نے گلاں شلاں وی ہوئیاں نا۔ تے ہاں جی مسعود بھائی، سناؤ کیا حال چال ہے اج کل نے؟ ہاں جناب، اللہ پاک نا شکر ہے۔ گرمی کیسی ہے؟ گرمی تو بہت شدید ہوئی رہی۔ اچھا۔ جی، جی، ہاں۔ تے اس نا حل ہے شربت پی تے۔ شربت پی تے۔ شربت پیسو تے تاں اس نا حل جڑا نا ٹھیک ہوسی۔ ٹھنڈک پیسی۔ ٹھنڈک پیسی۔ بالکل جناب، ہن شربت پینے آں، پھر تساں دسنے آں۔ بالکل جناب، اے تکو املی آلو بخارے نا شربت تیار کری رہے بزرگ۔ کمال کری گئے بزرگو ویسے تساں۔ مال ہے تے لال ہے، ہیں جی؟ لال ہے۔ دیو جی، پہلے کامران بھائی کی دیو ساں۔ نہ، نہ، تساں پیسو پہلے نا، پھر تاں گل بنسی نا۔ ہن تساں پیو ہن۔ ہاں جی۔ پی رہے ہو؟ بالکل جناب، ملی گیا۔ میں تکی سکنے، اساں کی ملی گیا تے مسعود بھائی ہوری لبھی گیا۔ چلو ٹھیک ہے، ہن پیو۔ بخارے نا شربت۔ ہن پی تے چیک کرنے آں، لال ہے تے مال ہے۔ مزے نا نا؟ گڈ ہوئی گیا میں۔ ہاں جی، بالکل، اساں اج آئے ساں جی کوٹلی بازار نے اندر، ٹھیک ہے، ایک لاری اڈا ہے، اس نی ویڈیو اساں پہلے بنائی چکے ہاں۔ بالکل اج اساں کوٹلی بازار وچ وزٹ کیتا ہے، بازار اس نی ویڈیو دسی ہے، ماشاءاللہ بہت ہی مزہ آیا۔ اور کافی دفعہ اتھا آئی بھی چکے ہاں کوٹلی بازار نے اندر، کافی بڑا بازار ہے، اس میں زیادہ گلیاں ہی ہیں، اس میں جڑا بازار ہے گلیاں وچ ہے زیادہ ہے، ٹھیک ہے۔ تے لاری اڈا تاں پہلے تساں دسیا سی، ٹھیک ہے۔ تے تے بہت ہی مزہ آیا۔ ویڈیو تساں چنگی لگی، ویڈیو کی لازمی شیئر کرے۔ جیہڑے بھیناں بھرا ساڑے چینل پر نویں آئے ہو، ساڑے چینل کی نہیں سبسکرائب کیتا، ریکویسٹ ہے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو اور نال گھنٹی نے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ میں ویڈیو اپلوڈ کراں اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، ایک سوہنے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے، اپنی دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔